بسم الله الرحمن الرحيم. مغرب کی نماز دا رکعت انی ننگہودرے کری توگنی. وہنگ کریگمبا مغرب کی نماز دا رکعت انی ننگہودرے ادوئی بتارگدی موم کرمنا منکھت کنی. پاکھم کریگمبا مغرب کی نماز دا رکعت انی ننگہودرے ادوئی بتارگدی مدوبو پورا تونبگی نیم دی اسینی حیبدی امامنا سلام پھریکھربگی توندا رکعت انی دو موم اسمنا سونگنی. رکعت انی مقدا سورہ فاتحہ گلویننا سورہ سو سونگنی. امسون اہان برکعت سو قائدہ فمگنی حیبدی اتحیات کھتا سونگنی. ادوگا وانہو ربا انی سبا رکعت کی دمکتا حکت کنی. موم اسمنا ننگہو دا برکعت انی مقدا مدو میں کپ مدمدا سورہ فاتحہ گلویننا سورہ سو سونگنی. ادوگا رکعت انی مقدا قائدہ سو فمگنی.